تمرین 107 و 108. 107 و 108 هم ادامه تمرینات سلاچنگ هست که تمرین قبلی سلاچنگ رو عرض کردم خدمتتون و اینکه ما مبنای شمارش رو چون به حسب چنگ گذاشتیم، یه دونه چنگ برابر 2 تا دولاچنگ و برابر 3 تا سلاچنگ خواهد بود. پس مبنای شمردنمون هر چنگ برابر یک شماره، با سرعت پایین شروع نواختن میکنیم. میشه توم بک چپ بک، توم بک چپ بک، توم بک چپ بک، توم چپ بک. 1 2 3 2 3 4 1 2 3 4 1 و تمرین 108 توم توم چپ توم چپ توم چپ بک، توم توم چپ توم چپ توم چپ بک. 1 2 3 4 1 اول بدون حلقه 1 2 3 4 توم توم چپ توم چپ بک. 1 2 3 4 1 3 4 1 3 2 3 4 2 3 4